ሰላም ከመይ ትጸንሑ ክብራትን ክብራናን ኣብን ላዓለም ኮንኩም መደባትና ኣብ ምክታል ትርከቡ ዝኽበርኩም ተኸታተልቲ መደብ ቲቪጀፍ ኢንተርቴንመንት ልሙውን ከምቲ ልሙድ ዝተፈላለዩ ሓፀርቲ ዜናት ሓበሬታታት ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ንምክታልኩም እንዳዓድምና ሕዚ ቀንዳ ርእስታቶም እየ ናባኹም ከብል ሰናይ ጸንሒ። ኣብ ትግራይ ኣገልግሎት መጓዓዝያ ተከልኪሉ ምንባሩ ብፍላይ ድማ ጾሙ ትግራይ ካብ ዝውዳእ ንነዛ ኣብ መላእ ትግራይ ብዝበሃል ኣገልግሎት መጓዓዝያ ክኽልኸል ክኢሉ እዩ። ንምንታይ እዩ ኣገልግሎት መጓዓዝያ ክኽልኸል ዝተገበረ ዝርዝር ሓበሬታ ናባኹም ከብል እየ። ኣብ ልዕሊ ብምኽንያት ጾሙ ትግራይ ዝተሓፀቡ ትካላት ንግዲ ኣብ ትግራይ ዝተወሰደ ስጉምቲ እንታይ እዩ? ንምንታይ ኸ እቲ ስጉምቲ ተወሲዱ? ነዚኦምን ካልኦት ኣብ ኩነታት ትግራይ ጠመተ ጌርና ዝሰብሰብናዮም ሓበሬታታት ናባኹም ከብል እየ። ክቡራት ተኸታተልቲ መደብና ሰናይ ጸንሒት። ኣብ ትግራይ ካብ ትማሊ ጀሚሩ ምንቅስቃስ ተሽከርከርቲ ካብ ናብን ከም ዝተኸልኸለ ቢቢሲ ዘዘራረቦም መራሕቲ መኻይንን ሰራሕተኛታት ኣካላት ረድኤትን ገሊፆም እዮም። በዚ ምክንያት ተገልገልቲ መዓልታዊ ስርሖም ከሳልጡ ኾነ ሰራሕተኛታት ትካላት ሰብኣዊ ረድኤት ሓገዝ ንከባፅሑ ብድሆ ከም ዝኾኖም ሓቢሮም ኣለው። ትማሊ ካብ ከተማ ዓዲ ጉዶም ናብ መቐለ ዝተፈላለዩ ሸቐጣሸቐጣት ሒዘን ዝንቀሳቐሳ ዝነበረ ኣቶ ሳሙኤል ዝተባሃለ ናብታ ከተማ ኣብ ዝኣቱ ኣሸጎዳ ኣብ ዝተባሃለ ከባቢ ምስ በፅሐ ከም ዝተኸልኸለ ይገልጽ። ብዙሕ ለሚናዮም ንመቐለ ክንኣቱ ደሊና እኳ እንተነበርና ምሕላፍ ኣይፍቀድን ኢሎምና ኣብታ ሸጎዳ መፈተሺ ቦታ ስለ ዘሎ ካብ መቐለ ዝወፃ ካብ ዓፋር ወይ ድማ ዓዲ ጉዶም ዝኣትዋ ንድሕሪት ይመልስዎ ነይሮም። ደዊና ክንሓትት እንከለና ብስሩ መንገዲ ክሳብ ወቕሮ ተዓፂ እዩ ዘሎ ተመለሱ ኢሎምና ብምባል የርድእ እቲ ውልቀ ሰብ። እዚ ውልቀ ሰብ ብምሕበር እቲ ምእታውን ምውፃእን ተሽከርከርቲ ኣብ ኩሉ ተግባራዊ ምዃኑ እዩ ነጊርና ክብል እንከሎ ናይዚ ምክንያት ምስቲ ብኦርቶዶክሳዊት ቤተ ክርስትያን ሃገረ ስብከት ትግራይ ብሰለስተ መዓልታት ተኣውጁ ዝነበረን ህዝቢ ካብ ገዛ ዘይምውፃእ ኣገልግሎት ዝወሃቦም ቦታታት ምሕፃውን ዝተገበረ ፆም ዘተኣሳሰረ ምዃኑ ድማ ገሊፁ። ኣተሓባባር ምውፋር ህዝባዊ መጓዓዝያ ከተማ መቐለ ኣይተ ኪዳነ ባይረይ ብወገኑ ትማሊ ተሽከርከርቲ ካብ ናብን ከተማ መቐለ ምእታውን ምውፃእን ከም ዝተኸልኸልን ንዝምልከቶም ኣካላት ሓቲቶም ፍታሕ ከም ዝሰኣኑ ድማ ሓቢሩሎም። ካብ መቐለ ናብ ካሊእ ከተማ እቲ ክልል ምንቅስቃስ ኣይተኸኣልን፣ ካብ ካሊእ ቦታ ዝመፀ እውን ክኣትዋ ኣይትፈቐደለንን። እዚ ኣጋምሸት ሰዓት 12 ጀሚሩ ሰለስተ መዓልቲ ኣድማ ስለ ዝገበርኩም እዮም ዝበሉ ሰብ ካብ መኪና ወሪዱ ብእግሩ ይምለሳሉ ድማ ኢሉ እቲ ውልቀሶም ሸቐጣ ሸቐጣት እናመላለሰ ዝነበረ ኣቶ ሳሙኤል ብወገኑ ብሰንኪ እቲ ምክልኻል መጓዓዝያ ሓሸዋ ኮሚደረን ካልኦት ፅዒነን ካብ ኣዲስ ኣበባ ዝመፃ ጠቕላላ 50 ዝኾና መካይን ሪጋ ሒዝና ኢና ተመሊስና ኢሉ ኣብ ትግራይ ትማሊ እገዳ ምንቅስቃስ ተሽከርከርቲ ከም ዝውዓለ ዝተኣመነ ሓላፊ መንገድን መጓዓዝያን ትግራይ ዶክተር ኣሰፋ በቀለ ብወገኑ ብምክንያት እቲ ምዕፃው ነቲ ዝመርሖ ምምሕዳር እውን ንፁር ከም ዘይኮነ ተዛሪቡ። መብርሂ ንግዜያዊ ምምሕዳር ሓቲትና ዝኾነ ዓይነት ምላሽ የለን፣ ዝተፈለጠ እዋን እውን ከም ዝተዓፀወ ጥራሕ እዮም ነጊሮምና። ናብቲ ግዜያዊ ምምሕዳር ቅሬታ ቅሪብና እውን ተፀቦይ ክኽፈት ካብ ምባል ወፃኢ በዚ ምክንያት ኢና ዓፂና ያይቦልናን ዝብል ሓፂር ምላሽ ይብሎም። ይኹን እምበር እዚ እገዳ ምንቅስቃስ መጓዓዝያ እቶም ኣብቲ ክልል ዝንቀሳቐስ ዘለዉ ኣካላት ሰብኣዊ ረድኤት እውን ዕንቅፋት ከም ዝኾነ ይግለጽ። ሓንቲ ንድሕነታ ብዝብል ሽማ ክጥቀስ ዘይፈቐደ ሰራሕተኛ ትካል ሰብኣዊ ረድኤት ብሰንኪቲ እገዳ ምንቅስቃስ ተሽከርከርቲ ረድኤት ዝፅበ ህዝቢ ሓገዝ ክነብፅሕሉ ብድሆ ኮይኑና እዩ ድማ ኢላ ካብ መቐለ ናብ ዓዲግራት ዝግበር ምንቅስቃስ የለን። ኣብ ዓዲግራት እውን ንጎሞ ፈሪ መካይን እታ ማኪና ተዓፂ ነይሩ ኣገልግሎት ሰብኣዊ ረድኤት ክትህብ እንከለኻ ከዓ ይኽልኽልኻ ብዙሕ መንገዲ ተዓዩ ዘሎ ትብል እታ ሰብኣዊ ረድኤት ሰራሕተኛ ብምክንያት እቲ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ዝቕፅል ዘሎ ኩናት ድማ ልዕሊ 6,000 ሰባት ናብ ሱዳን ክስደዱ እንከለዉ ካልኦት ልዕሊ 1.7 ሚልዮን ከዓ ኣብ ውሽጢ እቲ ክልል ካብ ቤት ንብረቶም ከም ዝተመዛበሉ ይፍለጥ እዩ።
مزيب ستتحاز زيناد ما كورات تخطات التمدنم بمخنيات تياب تقرأيز غد صزال لكينات قابل علم رحتين مرحت هايموانوتن منوكوسات سلماوت سبات زقات مقتلات ستاو عمزات نمخنن نزحالفو سلست معالتات قاب تقرأيز قم تأوج منبارو يذكريم ازيز قمو تقرأي بزبل قاب قدمات تقرأي بحق رسب قد اتكل الستاوج يتقم بقدمة مالي قام ما سيوكا بك عنك لو بمخنيات تأوج قم قاب مبزاحتي ان كتماتات تقرأي نقدو تكال تعال قم محبرام من قصة سدويل يوك انيوم قنبر بمخنيات قم تكالات نقدي نايز عاد قونا قادو مقل قزيو من محدار اتا كتمات سقمتي كمز وستلو من شغاتهم كمز عشقن قل نبي بي سي زرزار عربو من قادو قليز قم اللوم اتهم والبرهان كم اون اتوس قابن كابتهم مساري حبوت قم استعاد قم نقادو كتمات مقل كمز قوني زاربو نحنا نسألتنا عاتنا محرات كورد الله كنت اللي عاتنا قناب سألتنا هالخو تكالي كم تعاد سوى السب نجيرني كلو كابرومانات كساب حاوزينا الدباباي كاستل كدمعي وينا وزتن كلو تعاد سيين ايرو كبل آتوم ولو برهان نبي بي سي قليزم او كابرومانات اندات سقنا موبايل كم زلو وزحبرة آتو سقاو بوغنو كابسول اسماعال تجميرو نايس رحبوتو كم تعاشيق حبيروم سرح زعاتي كلو تكالو تعاشيق يو ناتي وان تعاشيق يلم ورغت لاتفهم عاتي امو كيرم إلو بفلايد ما بلو مدعدا قاد فقو بزبلز فلت حالك تاقحوت انكالو زغر بلو بركز بولو تكالات نقدي إتا كتماز حازا عدا قدامي ويانا ببزحي كم استعاد سوى نبرتي قليتم بساج عماتات موبايل سقنان اندا خدانن اندا أخلن بونن زبولو كلهم تكالات نقدي كم استعاد شغور إتو أم نبي بي سي زهاو نبرتي كتما مقلن الرقا قيس أمالهم أبتا كتما تكال نقدي كم زلوهم زارب دكتور حيلم كابسولس جميرو تكال نقدي أي تخفوتن نساتهم خاعة نورحي عاشقهم وكبل اتوم سقمتي زو صدوهم تكالات بكزياو بمحدار تاكت ما حادة ورحك عزو كم تتقبر دما حابير لهم عبزين هايت او من سألو تنجيزي يستبها لأوان عمان تنسلست مع كاب قوزهم كي وزو سرحهم كالو الدليتو يزو كقدب زخونا عينت من رخاب تطواب لهم كت امو هاقر السبكت اتكلل ممرحي هيبو كم زنبران يفلت يوب بانداتات تقرأي عبيدوهم أحميموهم منالهم إسران شديشان أمبسادرات زلوا هاقر ناب حنخشتي اتيوا كلهم بهيوات زلوا جرالات إتيبان إرتران رئيس حمام كوينوهم اللهم كان بعال CNN نيوز الجزرة BBC نيوز فرانس 24 انجليش وزتا حبريتا زوسدا كاب زيحاونا ايو زيحاونا زي اي تفوكو من كوبرات تغطا تلتمدبنا قازي تانيا ستالين قبر سلاسي TMH قازي تانيا ايو زيحاونا زي بوليتيكاي تيبان ايرتران ملو بملو حاقه وحيد او ايو كاب حان تهلم بلج اتبل TMH خوينو كان بعال ABC فانا إيسات والتا وزت دارغا كاب عينن إذنن إتيبيا هزبن كوتس نخلص اللقان غير وعيو مخنيات الما كورات تخطات التمدبنان إذن سبزي إدحاكي بمحازو ترحيوم عبزاش دشتور حيب في اللاي ليتن كترن تخيموني انتيبلن بوشتو بعاد أبو هزب تقرأي والاكوا انتحاررن بخبدو وحيط أبيلو فشخنا بلن عبي عاوتن سنك ان هزبنا خوين ايو إذن سبزي حزد ما تسألاتنا ندقف تسألاتنا تقرأي إتم حدر زلا بستالين بمبال جميرهم مالو إتم خنيات انت أي كورات مخاطات التمدبنا إتم خنيات زب تقرأي حاك امبر حاسوت بروبوغاندا سلازي قبلن سلازي أمن إيو إتوانا مشترون مو كورات تخاطات التمدبنا كاتيتانيا ستالين قبر سلاسي بتعمي جيقنا زخونة وده زب تقرأي نزيون كبركن هو يقبئنا ستالين قبر سلاسي ستالين نمسقن ستالين قوز برتع قد سلالو نبل نفتو كبرات تخطات التمدبنا مباركس كبرات تخطات التمدبنا لومي حزنا لكم قريبنا از نورنا حبريتات نزيوم يمسلنيرم ابزوزل بخالي كسام نراخب سسناينا